دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرھال انت ہسا بجار ءِ نوکتریں گدار کیور ءِ سرا کسانیں چمشانکے۔ گوں شمئے دلگوشداری ءِ منتواری۔ ہسا بجار بلوچی لبزانک ءِ پڑا شاعر، آزمانکار و گدار نویسی ءِ جہت ءَ زانگ بیت۔ آ ماں غلام محمد ولیج، گلیمار، کراچی ءَ واجہ بجار ءِ لوگ ءَ ودی بیتگ۔ وتی بنداتی وانگی چہ مڈل اسکول چربک ءَ دربرتگ و مڈل و میٹرکی ہائی اسکول بل نگور ءَ ونتگ انت۔ لبزانک ءِ پڑا 90 ءِ دہک ءَ وتی گامی ایر کتگ انت۔ ہما وہد ءَ کہ ہشتمی جماعت ءَ وانگ ءَ بیتگ، آئی ءَ وتی لبزانکی سفر ءِ بندات چہ شعر و شاعری ءَ کتگ۔ بلے پدا چیزے وہد ءَ رند ڈاکٹر ناگمان بلوچ ءِ سوج و سلاہانی سبب ءَ ردانک ءِ نیمگ ءَ اتکگ و داں اے وہد ءَ گوں ہمے کاروان ءِ ہمراہی ءَ سفری برجاہ انت۔ ہسا بجار ءَ وتی جتائیں درشانداب و ساچشتی توان ءِ سبب ءَ ماں ردانک ءِ دنیا ءَ سکیں کمیں مدتی ءَ پہ وت ءَ انچیں جاہ و مقامے گپتگ کہ باز کم نبشتہ کار ءِ بہرا ءَ کپی۔ آئی ءِ ردانک نویسی ءِ مستریں ازم و ہنر ہمیش انت کہ آ وتی وانوک ءَ ہچ جاگہ ابیتک و تہنا ءَ نہ کنت۔ پمشکا وانوک آئی ءِ ہمراہی ءَ ہچ وڑا تکانسر نہ بیت۔ ہمے سوب انت کہ وانوک ءَ آ دوست بیت و آئی ءَ پہ حب و واہگے وانیت۔ وانوک ءِ ہمے حب و ہدوناکی یا نبشتہ کاری ءِ سوبمندی ءِ مستریں نشان و چیدگ انت۔ تنی وہدی نیاد ءِ ساہگ ءِ نام ءَ آئی ءِ یک شئیرانی کتابے، موسم ءِ کسہانی تہا و شپ پاس ءِ نام ءَ دو آزمانکانی کتاب و کلیر ءِ نام ءَ یک گدارے چاپ و شنگ بیتگ۔ کیور آئی ءِ نوکتریں گدار ءِ نام انت کہ ہمے زیتاں چہ علم و ادب پبلشرز کراچی ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیتگ۔ کتاب ءِ سرتاک عبداللہ صمد ءَ جوڑ کتگ، گال سنج اختر قاضی ءَ کتگ و پروفانی ردی ڈاکٹر ناگمان، چندن ساچ و کلکشان لبزانکی مجلس ءِ سنگتاں گپتگ انت۔ اے گدار درستی 110 تاکدیم چاگرد کنت و نہ درانی تہا نبشتہ کنگ بیتگ۔ نامداتی گدار نویس ءِ گران مہذبیں لوگ بانک ءِ نام ءَ انت و گدار و گدار نویس ءِ بابت ءَ بنداتی تاکدیماں ناگمان بلوچ، اے آر داد، اصغر بلوچ، چندن ساچ، جمیل و مہراب و اختر قاضی ءَ وتی خیال و لیکہ درشان کتگ انت۔ ہمے کتاب ءِ تہا ہسا ءِ فکشن ءِ ہنر ءِ سرحال ءَ اے آر داد ہسا بجار ءِ بابت ءَ نبشتہ ءَ کنت کہ ہسا ءِ ردانک ءِ یک شری ایش انت کہ آئی ءِ کارست چہ وتی تب ءَ نہ سستگاں، بزاں ہمودا نشتگاں یا ہما رنگیں کار و ہزمت کناں، ہما رنگیں چاگرد و زندمان ءِ حساب ءَ گپ جناں۔ دگہ شری اے گدار ءِ ایش انت کہ ندکار وتی کارستاں دیم ءَ آرگ ءِ جہد ءَ کنت، بلے آہانی بارو ءَ چشیں گپے نہ کنت کہ ما بگوشیں کہ وتی پگر و سسا ءِ حساب ءَ آہاں رنگ و روگن کنگ لوٹیت۔ بزاں آ وتی بیان و درشانداب ءِ تہا کارستانی پگری پہنات ءَ چو شاہگان نہ کنت کہ وانوک ءِ حق جنگ بہ بیت۔ بلوچی فکشن ءِ تہا اے رنگیں سپت ہمائی ءِ گورا بنت کہ آ زند ءَ پہ زند چاریت۔ دگہ فکر و لیکہی ءِ فریمے نزیریت و نگردیت۔ بلوچی ءَ فکشن نویسیں باز نبشتہ کار پمشکا بے سوب بنت کہ آ واقعات و قصہ جوڑ کنگ و آئی ءَ دیم ءَ برگ ءِ بدل ءَ وت گپ جناں، بزاں ہیال سازی کناں۔ پمشکا آہانی نبشتہ کتگیں انشائیہ یے بیت کنت، بلکیں فکشنے بیت نہ کنت۔ ہمے پیم ءَ دو دانک پہ ہسا ءِ گدار ءِ سرحال ءَ ہسا بجار ءِ بابت ءَ جمیل مہراب وتی ہیال و لیکہاں درشان کنان ءَ نبشتہ ءَ کنت کہ دنیا ءَ وتی جنزگ ءِ ہمگامی ءَ وڑ وڑیں دروشم ہم سہرا کتگ۔ چو کہ لبزانک ءَ وتی ارزشت و بستار چاگرد ءِ تہا منارینتگ، پمشکا آئی ءَ وتی زیبائی ءِ رنگ ہوں وڑے نہ وڑے ءَ درانگاز کتگ انت۔ زیکیں ولیم شیکسپیئر ءِ ہیملٹ ءَ مرچی ہوں لبزانکی دنیا ءَ یک مزنیں قدر و قیمتے ہست، بلے مرچی آ جاہ ءَ کہ ما گدار ءَ گندیں، گڑا اودا کسمانک سہرا ءَ نہ بیت۔ مئے بلوچی گدار نوکی گوں وتی زیبائیں سرحال و جوانیں درشان و تکنیکاں دیما پیداک انت۔ امیت ہمیش انت کہ اے سفر گوں جوانی ءَ جنزان و روان کاں۔ ہسا بجار کسہی لبزانک ءِ تہا پجاروکیں نامے، آئی ءِ اولی گدار کلیر گوں وتی شری و نزوریاں وانوکاں ونتگ و تاہیر گپتگ انت۔ ہما نزوری کہ آئی ءِ اولی گدار ءِ تہا بیتگ انت، دومی گدار ءَ الم ءَ کمی کتگ انت، بلے شری ءُ نزوری ہر دو انچیں چیز انت کہ ہر ندکار ءِ بہت ءَ کپاں، بلے ہمے ردیاں جوانتر دربرگ ءَ پد یک ندکارے وتارا زندگ داشت کنت۔ ہسا ءَ وتی گدار ءِ تہا ایوک ءَ چاگرد سازی نہ کتہ، بلکیں آئی ءَ وتی کارست پیر ءُ درگاہاں بگر داں کرشی ءِ بے سوبیں مہر ءُ گار بئیگ ءَ رند پدا شوہازتگ ءُ کسہ ءِ تہا زیبائی ہوار گیتکگ۔ گدار ءِ تہا انچیں واقعات ہم است کہ آ چد ءُ جوانتر بیتگ اتاں، بلے ندکار ءَ ہمے داب ءَ دوستر بیتگاں۔ گدار ءِ نام بلکیں انچو شوق مہ بیت، بلے پہ وانگ ءَ گدار پہ وانوکاں سوگاتی ءَ کم نہ انت۔ گدار ءِ پیشگال ءَ بلوچی زبان ءِ نامی ئیں آزمانکار ڈاکٹر ناگمان گدار نویس ءِ بابت ءَ نبشتہ کنت کہ ہسا ءِ گدار چو بندات بی، منی پت ءُ منی مستریں گہار ءَ منی مات بگل ءَ کتگ ات، چہ لوگانی دپ ءَ دیم پہ شاہدگ ءَ روگا اتاں۔ مئے ہمساہگے ہست ات درگنج، من گریوگا اتاں، آئی ءَ منا بگل ءَ کتگ ات ءُ منا ساڑینگ ءِ جہد ءَ ات۔ مئے لوگانی پشت ءَ یک چاتے ہست، سئے چار چیچک ءُ چیزے بن مچ اتاں۔ اے جاگہ ءِ نام پل ات، جمبری ات ءُ کانگی شورا اتاں۔ کانگیانی شور، منی گریوگ ءُ منی توکی گہار ءِ نرنڈگ کل ایمبولینس ءِ سائرن ءَ چیر ترینتاں ءُ پدا بے توار بوت۔ ادا من دیست کہ گدار ءِ یکیں بہرگ ءَ ہسا بجار ءَ ندارگ کشی ہم کتگ ءُ کردار سازی ہم کتگ ءُ کسہ ءِ بنیاد ہم ایر کتگ۔ اے گرانیں کارے۔ بلوچی ءِ گیشتریں کسہ نویس انچین انت کہ یک بہرگی ءَ ندارہ کشی کناں، دومی ءَ کردار سازی ءُ سئیمی بہرگ ءَ کسہ ءَ کمے دیما کنزین انت۔ ہمے سئیں کاراں ہور ءَ کت نہ کناں۔ کسہ ءِ آرگ یک ازمے، تو چون بنداتی کنئے، چون ہلاسی کنئے، تئی کسہ ءَ چنچو مردم مان بہ بی ءُ تو وانوک ءَ چون گوشئے گوں کہ اے مردم چونیں کردے ءِ واہند انت۔ تو وانوک ءِ دیم ءَ ہما جاہ ءُ جاوراں چون بیان کنئے کہ وانوک ءِ خیالانی تہا نقش بہ بنت۔ پہ کسہ ءِ وش ءُ واناک کنگ ءَ کسہ کاری ءِ وہد ءَ اے رپکانی زانگ ہژدری انت۔ اے گدار من ونتگ ءُ ہمے آسر ءَ سر بیتگاں کہ ہسا کسہ ءِ آرگ ءِ رپک ءُ رہبنداں زبر ءُ بلد انت۔ بلوچی سبز ءُ میزران بات، اللہ ءِ میار۔